منهنجي ڌيء گنجن جي باغ ۾ ڇو ٿي چوڙيون چوڙيون ڪرين؟ غيبات جي شادي آ ڇا؟ پرتي پرتي. ڊڄين ڇو ٿو؟ ڪهڙي منهنجي هٿ ۾ بندوق هجي. مان توکي ڳالهه هڪڙي ٻڌايان، منهنجي پيء جيڪڏهن توسان گڏ مون کي ڏسي ورتو نه، مون کي ڏاڍا پاٿر هڻندو. منهنجو پيء ايڏو شڪي آ جو مون کي پنهنجي ماء سان گڏ ڏسندو تڏهن به موچڙا ٺوڪيندو. ماء سان گڏ چيو چوائين، ها ٻڌ ڀلا، هڪڙو پٽ پنهنجي ماء سان نٿو ويهي سگهي. اي مون کي ڪنهن جي پرواهه نه هجي، ڇا ڪندو تون چپي؟ او چري مٿي ڦري ڇوڪري، تون مون کي مارائيندينء. منهنجي پيء نه توسان گڏ هتي مون کي ڏسي ورتو ته وڏو گند ٿيندو، ڀنگي به ڪونه ڌوئي سگهندا. اي تون مون سان پيار ڪر، مان توسان نڀائيندس. الله! اهڙيون ڪچيون ڳالهيون مون سان نه ڪر نه، تئي تي پچائي پڪيون ڪري پوء مون سان ڪڍي ڪر. پر هڪڙي ڳالهه آهي، ڳالهه تنهنجي به ڀلي آهي. مان سنگت سان صلاح ڪيان، پاڙي پچي کي ٻڌايان، مٽ مائٽن کي چوان ته ڀائي هڪڙي ڇوڪريء مون کي چئي ٿي آء لو يو، معنيٰ تنهنجو منهنجو ڪانچو ڦٽ، ڪانچو ڦٽ ڪيانس، پڇان. اي ٺيڪ آ ٺيڪ آ، تون ڀلي هل، مان سڀاڻي تنهنجو هتي انتظار ڪندس. ها تون دلجاء ڪر، مان هتي سڀاڻي انهيء جڳهه تي ڪتي وانگر پڇ لٽڪائي ويٺو هوندس، ٺيڪ آهي نه؟ شيء باقي طاقت واري آ. هل توهان کي وڻي ٿي؟ چپ نه صرف مان. هونئن مون کي ته يقين ئي نٿو اچي ته لالو ڪو ڌاڙيل به ٿي سگهي ٿو. سڄو ڳوٺ چئي ٿو ته ڌاڙو هڻي ويو آهي. اهو به ٻڌڻ ۾ ٿو اچي ته ڳوٺ وارن فرياد ڪئي آ. اجهو پوليس آئي. مڇيء وارو کير وارو مڇيء وارو او اما مڇيء وارو کير وارو مڇيء وارو او بابا مڇيء وارو کير وارو مڇيء وارو او اما مڇيء وارو کير وارو مڇيء وارو او بابا بابا مڇيء وارو کير وارو مڇيء وارو او اما. اڙي مڇي وارو کير وارو اهي ڪهڙا ڪلام ٿو چئي ها ساجو. ها بابا اهي نوان ڪلام اٿئي نوان. ڏي ٻه ٽي ڏوڪڙ ته ٻڌايان ٿو مان توکي وري وري ڪي اما. بابا ڏي پيسا ته مڇي واري ۽ کير واري ۽ اما جي ڳالهه ٻڌايائين. اڙي ڇورا جلدي ٻڌاء متان منهنجي غيرت نه لوس ٿي وڃي. بابا پيسا ڪڍ نه ڀلا. بابا امان امان او جيڪو آ سو امان ٻڌائي ٿو نه پيسا ته ڏي ني بابا. اڙي ڇا آهي ڇورا وهم جو مريض ڪندين ڇا؟ بابا امان کير واري ۽ مڇي واري کان نه جيڪو آ سو پيسا ته ڏي نه بابا ٻڌائين. ٻڌاء ڳالهه ٻڌاء ڳالهه ٻڌاء. بابا پيسا ڏي ٻڌائين ٿو. ها وٺ مر هاڻي ٻڌاء جلدي. امان مڇي واري ۽ کير واري کان اوڌر تي کير ورتو. ڇا ڇورا. سدائين پراڻي واڱڻ وانگر منهن ڪري بيٺو آهين. اسان به سائين سال لاتاسي باقي يار اهڙو ڪيوسي اهڙو ڪيوسي هيتري تائين پڄڻ ۾ 506 سان ملي پوء ٿي اچي. هاڻي ائين ڪر منهنجي مٿان چوڪيدار بيهاري ڇڏ. ان دلو دڪاندار چنڊي جو ڇا مسئلو آهي؟ اهو ڏاڍو مان کي ڏکيو پڻ پيو ٿي. اڇا اهو دلو، اهڙن کان ته مان پنهنجا سينڊل صاف ڪرائيندي آهيان. اڇا سينڊل صاف ڪرائيندي آهين. جيڪي مون کان پنهنجا پئسا ورتا اهي مان کي پنهنجا پئسا ڏي. موبائل ورتي موبائل مان کي پنهنجي موٽائي ڏي. هينئر هينئر مان کي سڄو سامان کپي. اري دلو، اري مرڪ کي موبائل ته مان ڏني هئي. تون وري ڇا جي ڏني هئي؟ منو، منو، دلو ڪوڙ ٿو ڳالهائي، هن کي، هن کي تون منهن ڏي. تون هاڻي ٿورو هيڏي پاسي ٿي بيهه ته مان هن سان نبران ٿو. هو ڏسي ٿي. ها، مان چاهيان ته هتو هيٺو لنگهه. هتو مان نه لنگهي سگهندم. ڀلا بيهه، مان هيٺو ٿي ٿو اچان. ڀلا بيهه، بيهه، پوء به وڙهون ٿا، پري نه آهيون. اڙي اهو ڇا آهي؟ اڙي. بيهه ٿي بيهه نه مناسب ناهي. مان ٻاهر نڪران پوء پوء. هل. ها ڏس ائين نه ڪر. پوء مان هلان سائين. مهرباني سائين توهان جي. ائين ڪيئن ڇڏيندومانء؟ هيڏي بيهه. منهن ڏي. بيهه ته مان توکي هڪڙي چماٽ هڻان. هڪ ڄڻو تيز تيز تيز. واهه واهه مزو اچي ويو. ڌڪ مان کي ڇو ٿو لڳي ها؟ هوا هوا هڻ هڻ هڪ هڻ هڪ هڻ ڇڪ ڇڪ. نه با چماٽ نه هڻندومانء. بيهه توکي مان ڏسان ٿو. بيهه. تو سروٽو هٿ اچي. سروٽو ڳوٺ ۾ سروٽو ڄڻ ڄڻ جايون بابا ڇڏيو. بيهه. هلون ٿا مهرباني مهرباني. سائين اها چائنا جي موبائل تون سنڀار مان هلان ٿا سائين. سائين موبائل ڇڏ. هل هل. وڄائي ڇڏيو مهاجر. هاڻي آ سيني سان لاء. هڙي بس. ڪاسو ڪاسو ڪاسو. ڪاڇو ته گهر ۾ ڪونهي ۽ هن ۾ ڪو ڪم اٿو ڇا؟ هاڻي ڊڄين ٿو؟ ٻاهر ڪڍيس ته مان پئسا وٺانس. حاضر، مان چونديمانس، پر توهان ڪجهه ٻه ٽي ڏينهن صبر ڪيو. صبر نه ڪندس، گهر جو مان کٽان ٿو کڻانس. اٺ ڏينهن مهرباني ڪريس، توهان کي پنهنجا پئسا ملي ويندا. ٺيڪ آ، تون چوين ٿي ته ڀلا مان موٽي ٿو وڃان. لالو ويو ته ويو ڪاڏي اتر ۾. منهنجا پيء منهنجا ڀلا پيء لالو سائين نه ڀوڳائي ڌاڙيل ٿيو اٿئي. هلي ته چڱي نموني کان معافي وٺون. چوندا آهن نه ته عزت اچڻي وڃڻي شيء آهي، رڳو بيعزتي برقرار هجي. ها رئيس تياري ڪر نه ته بابا سر کڻندو. پٽ وڏو پر اها ته خبر پوي جو لالو رهي ڪاٿي ٿو اتر ۾. منهنجا پيء مول دادا جهنگ ۾ ٿو رهي، اتي ڳولي رهنداسين ٻيو ڇا. اڙي مون کي ته ڀؤ ٿو ٿئي پيو ته اهو ڪٿي لالو پنهنجو سر نه کڻي اتر ۾. منهنجا پيء لالو اهڙو ماڻهو نه ٿئي، نه ٿئي لالو اهڙو. سڀاڻي هلي جهنگ ۾ وڃي پيرين تي ڪري معافي وٺنداسون ۽ اسان کي معاف ڪري ڇڏيندو. ها. پٽ، هي وٺ 20 رپيا، وڃي فلم ڏسجانء، پر هتان کڻي وڃ ٻاهر هنئي وجهانء. اڄ والائي ڪيئن مهربان ٿي آ. خير منهنجو ڇا؟ هن پئسن مان ته مان اڌ ڪوپ چانهه جو ۽ ٻه فلمان ڏسي سگهان ٿو. تان ته وڙي ٿو وڃان چاٻي نه ڀيدل منهنجو ڇا؟ هل اڄ به تال لڳو پيو آ اڄ به ٺڳي ڪري وئي. معنيٰ ته هيء ٺڳي ڪري وئي. صحيح آ، ڪاڏي ويندي؟ اڙي هي ڇا؟ اسان جي گهر کي تالو لڳو پيو آ، مائي بابو ڪاڏي آ؟ ٻوڏ متاثرن وارو وطن ڪارڊ وٺڻ ويا آهن ڇا؟ بادشاهه ماڻهو آهن. سرف نڪتو آ ڏس ڪي ڪم جو ئي ڪونه ڪو ڪپڙا ڌو ته جهڳ ڪري ئي ڪونه ٿو. ڀئي ٿانون جو صابڻ جيڪو آ اهو وٺ ته به ٿانون صاف ته نٿا ٿين ساڳا ٿانون تي چٽا لڳا پيا آهن ڪهڙو سرف نڪتو آ ڪهڙو صابڻ نڪتو آ. سمجهه ۾ ئي ڳالهه ڪانه ٿي اچي نه ۽ باٿ روم ڌوئڻ جو ڪونه اهو ڇا چوندا اٿس اڙي اهو هاٽ پاٽ الائي ڇا ٿا چون اهو به سٺو ڪونه نڪتو هيو. هاڻي ڳڻتي نه ڪيو هاڻي ڳڻتي نه ڪيو هي ڏسو ٿا نه هي هي جيڪو سسٽم آ هي المدينه ڪيميڪل رئيس محمد جمالي مرحوم جي گهٽيء ۾ هڪڙو دڪان کوليو آ. اتي سڄو سامان آ، ڪهڙو ڪهڙو ته آء ٻڌايان ٿو ٻڌيو. هينڊ واش اٿو، هٿن صاف ڪرڻ جي لاء هارپڪ اٿو، گينڊي صاف ڪبي سوئپ اٿو، باٿ روم صاف ڪبو فنائل آ، هاء ڪوالٽي فنائل، فرش صاف ڪيو ها، متان ٻوٿ کي تپيو ته روڙجي وڃيو، نه صرف فرش کي صاف ڪرڻ لاء هاء فاء فنائل آ بابا ڪوالٽي. نارمل ڪوالٽي واري به اٿو. ٻيو ڇا آهي؟ ڪپڙن ۽ ٿانون ۽ شيشن کي ڌوئڻ لاء اهو شاهين اٿو. اها آئي نئين شيء آهي. اها نئين شيء آهي؟ ها شاهين جي نالي سان. ۽ سرف گولڊ اٿو، سرف سلور آ، بليچ آ، ليمن مڪس آ، سمجهو ٿا نه اڇن ڪپڙن جا داغ لاهيندو بليچ، ليمن مڪس، ڊش واش جيڪو اهو ته ٿانء ٻانء صاف ڪرڻ جي لاء تمام سستو ريٽ ڀلي شيء آئي اٿو. وٺي سگهي ٿي ته ٻڌايان ادا دوستو منهنجا ڀائر. مون کي خبر آهي. وٺي ته ڪونه آئي هينئر تائين. وٺ نه لالو کان پئسا ته وٺي ته هل. دوستو ايڊريس ۽ نمبر نوٽ ڪندا. ايڊريس آهي رئيس محمد جمالي مرحوم واري گهٽي جيڪا سينما چوڪ دا دڪان کوليو آهي جنهن ۾ اهو گهر جو سڄو سامان ملندو سرف صابڻ هي هو ٻيو ٽيو سڀ ڪجهه ملي ٿو ۽ نمبر اٿس 03138562682 سنڌي ۾ ٻڌايانو. 23138562682. شهر کان سستو ٻڌائين. ها. شهر کان سستو. ها سڄي شهر کان سستو. رعايت ۾. رعايت ۾. ها. ها صحيح آ. سڀاڻي وڃي وٺي اچجانء. سڀاڻي مان ويندس مان وٺي ٿو اچان پهريان مان پنهنجي ڪراڙين کي جا ڪپڙا ڌوئڻ پوء توهان ڏجو ٺيڪ آ. ها وٺي اچ. باغ ۾ ملنداسين اسان اڄ باغ ۾ ملنداسين هڪ ٻئي سان وڙهنداسين اسان. اي الله ڪري لالو جلدي اچي وڃي. باغ ۾ گهمنداسين الا هڪ ٻئي سان وڙهنداسين وري اسان ڪچهريون ڪنداسين. اي پري ٿي، ايتري دير تون مون کي انتظار ڪرايو هجي. نه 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 مان به توسان ٺهي ويس، تون دلجاء ڪر نٽ بولٽ ٽائيٽ ڪري. اي هي اي لالو، اڄ مان توکي ڪيئن ٿي لڳان؟ منهنجي بندوق جهڙي بي سري ريفل جي گولي جيان مون کي لڳين، ڏانداري جهڙا ڏند تنهنجا، نور جهڙو نڪ تنهنجو، واڳونء جهڙو وات آ تنهنجو. ۽ ٻڌ، اڄ مون کي ايڏي ڀلي ٿي لڳي، جهڙي ڀولي بستري تي ويٺي آ. بس جاني، هڪ نه ٻيو مون کي ڇڏي ئي نٿو. ڇا مطلب، ڇا مطلب؟ اي ڪم، گهر ۾ ڏاڍو ڪم هجي. اي پر تون ته منهنجي جان هجين، جان. جيڪڏهن مان تنهنجي جان هان. ته ائين سمجهه تون منهنجي لاء مٺو پان آهين. I love you Jani, I love you. To you, to you. To اري ڪلهه جو مون توکي چيو 20 رپيا ايزي لوڊ ڪراء جي ڇو نه ڪرائي؟ سائين ايزي لوڊ وارو چئي ٿو پئسا وڃي موٽي ٿا اچن موبائل بند آ. نٿو پئي ائين پئسا نه ايندا اسان وجهرائيندو اچي ويندا آهن تنهنجا نٿا اچن معنيٰ مان ڳالهه کي سمجهي ويو آهيان تون چپ ڪري بيهه مان پاڻ ئي پئسا ڪڍان ٿو ۽ پوء پاڻ ئي ٿو وڌيڪ چر نه چر نه پڇ پڇ. هل ٺيڪ آ هاڻي هل مان پاڻ ئي ايزي لوڊ ڪرائيندس مون کي نظر نه اچ هل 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 هل. هڪڙو ٻه. بابا 10 رپيا ڏي پاپا ته وٺون. توکي وري پنهنجي لڳي آ. اسان جو ايزي لوڊ رهيو پيو آ. بابا صبح لاء کان بکيا آهيون. الله ڏيندي الله چپ چپ ڪري ويهه. ڏسي پوء تو بيٺا آهون نه گنج ٿيندو ته توکي گنج ڏيندس. چيلهه ۾ سور اٿئي ڇا؟ سڌو ٿي بيهه، هٿ هيٺ ڪر. پرائمري اسڪول آ، هٿ ٻڌي چيو، سائين پاڻي پيتان؟ اهو دور ختم ٿي ويو. هن مهل جمعدار جاٺو بيٺو آ، ڏوهاريء کي باٺو هڻندو آ ته ڏوهاري بچي نه بچي، اسان کي خبر ناهي. ۽ ستلي ڪيئن؟ صاحب مشڪل بچ ٿئي ته هڪڙي ئي ٿپ سان هليو ويندو. داٻو مون وارو آهي. سڌو، ڏڪ نه، ڏڪ نه ابا، ڏڪ نه. سيارو ختم ٿيو، اونهارو اچي ويو آ. هاڻ ٻڌ، ڏوڪڙ اٿئي؟ صاحب سچ ٻڌايانء. باقي مان توکي ڪوڙ لاء گهرايو آ. ته مان پاڻ هاڻي دڪان واري کان سودو اوڌر تي وٺڻ پيو وڃان. الله سون. هل، اوڌر جي ماء موئي ته ڪانهي، پر ههڙا جوان به اوڌر تي وٺن ته پوء ته ڪم ڪٽلي آ. ٻڌ، کيسي ۾ ڪجهه نه ڪجهه هوندئي ضرور. خالي لڳا پيا آهيون. خالي ٻالي جي ڳالهه ناهي، تالو هڻي ڇڏجي معنيٰ ڏوڪڙ گهڻا اٿس. اري چئي ٿو ڏوڪڙ ڪونهن. نان ڪتئي کارا بسڪوٽ ڍٻ روٽي بيعزتي خراب ڪري ڇڏي. ٻڌ اصلي آ نقلي آ؟ اصلي آ پر صاحب پرايو آ. ها پرايو آ جنهن جو به آ مان ان کي پاڻ ڏئي ڇڏيندس. تون پريشان نه ٿي ٻڌ هاڻي تون هتان تري ٽارو ڪر جي هتي توکي مون بيٺل ڏٺو نه ٿي سگهي ٿو منهنجي سوٽيء کي ڪاوڙ اچي وڃي يا هروڀرو هلندي آ. صاحب پئسا موٽائي ڏي ني. الله پئسا موٽائي ڏيانس وڏو عزت وڃي ٿو يا داٻو مون وارو ڪم ڪري ٿو. توکي ته رڳي پئسن جي لڳي آ. ڏسي پتو ته اڃا مڙاڳي ٻه ٽي رپيا مس ٿيا آهن. لک لڳا ته به لائيندم، انهي وڏيري کي مان مڃائيندم، هاء لک لڳا ته به لائيندم، انهن ٻنهي پي پٽن کي مان مڃائيندم، لک لڳا ته به لائيندم، انهن ٻنهي پي پٽن کي مان مڃائيندم. آهن ويسا ڇا ٿيو مڃائڻو پوندو، ڪجهه نه ڪجهه ته ڪم ڪرڻو پوندو. سلام عليڪم ماما لالو. اڙي ڇورا ڏسين ڇا ٿو؟ اڙي پاء پيري پاء پيري لالو اچي. اڙي اٿ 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 مٿي اٿ مٿي منهنجا پير پليت ٿيندا پرتي پرتي. نه نه منهنجو مطلب اهو آهي اصل ۾ ڳالهه اها آهي ته مان کي گنهگار نه ڪر. ٻڌاء مون کي معاف ڪر توکان نه مان جيڪي بنگلي جي صفائي ڪرائي مان صفا شرمندو ٿيو آهيان. شرمندو ته مان آهيان جو موڪلائڻ کان سواء مان توهان جي بنگلي مان به ڀڄي آيس ۽ اتفاق سان توهان ٻنهي پيء پٽن جو مان اڳٺ به کڻي آيس. ماما لالو بس ٻيلي هاڻ سڀ ڪجهه توکي معاف آهي. توهان ٻنهي جا مون تي لک ٿورا آهن، منهنجي پيء ڏاڏي تي احسان آهن، گهر به ڇڏرايو ۽ هروڀرو جو ڌاڙيل به بڻايو. خدا ڪندو ته سدائين درپدر هوندين. نه نه منهنجو مطلب آهي ته سدائين سکن ۾ هوندين. وڏا، هنن جي ڪهڙي خذمت ڪيون؟ پاڻ وٽ ڇا ڇا موجود آهي هتي؟ وڏا، ڪاري چانهه تيار ڪيو بنا کنڊ جي. حڪم ڪر، چانهه دونهين تي تيار ڪريون. ماما لالو، ٺهيو ٺهيو، اها تڪليف نه ڪيو. اسان کي هاڻي ٻئي هنڌ دعوت آهي، اها به واٽر جي پاڻيء جي. ايترا سدورا اسان به ڪٿي آهيون. ها ريزڪ تون به هاڻي وڃ گهر سويل ئي، اسان به ڪم ڪار ٿا وينداسين بابا. مون سان ٺهي وئي نه، مان سرعام ڳوٺ ۾ گهمان نه. ڀلي گهم، پر هڪڙي شرط تي، نه ته بوسو ڀريل دنبوق هڻندو ٿانء. ماما لالو، حڪم ڪر، ڪهڙي شرط؟ غريباڻو شرط آ جيڪو هر ماڻهو هر روز ڪندو آ. مون کي رڳو روز ويهين رپين جو ايزي لوڊ موڪلجانء. آسودو گهٽ ۽ انتظار وڌيڪ ڪجانء. چڱو هاڻي اسان نڪرون. جان ڇڏيو، جان ڇڏيو. سويل ئي ٽرو هتان هلو. ٺيڪ آهي، ٺيڪ آهي لالڻ، اسان ته وڃون ٿا، پر تون به ٻيهر منهن نه چڙهجانء اتر ۾، ها. اتر ۾، هنن کي وري اتر جي لڳي آ. عزت ڀريو ڪلام پيو ڳايان، ڇو ڳايم؟ هاڻي وري ٻيو ٿا ڳايون معشوق جي لاء. مون کي جان جان چئين ٿو، من ڏاڍو تون وڻين ٿو. مون کي جان جان چئين ٿو، من ڏاڍو تون وڻين ٿو. هي وٺ ڪپڙا، مان زال جا لوڙهي ٿو لاهي آيو آهيان، چري. هي ته پراڻا ڪپڙا هجن، مون کي نوان کپن نوان. ۽ مان توسان پيار نه ڪيان، نه ايندو ڪر منهنجي اڳيان، نه ته نڪ پٽي تنهنجي وات ۾ وجهان. ٺيڪ آ، مان پويان ايندس. هڪ ڀيرو مون سان محبت ڪر ٻيلي، هٿ ٿو ٻڌائين. اي هي اڇي ڏاڙهي اٽو خراب، مڇ لڀي ڪانه ڳالهيون ڪهڙيون ڪرين. اي تنهنجي مان منٿ نه مڃان ته ڇا ڪرين مون کي ڇا ڪرين هان. ڇا ڪندس خودڪشي ڪندومانء. ريڊي جي سرن ۾ هٿ ڏئي تغاري پاڻي جي ڀري ان ۾ بل ڏيندم. بابا ڪوڙ ڇا لاء ٿو ڳالهائين؟ اسان جي گهر ۾ هڪڙي تغاري آ سا به امان جي پادرن ان ۾ ٽنگ ڪري ڇڏيو آ. باقي رهيو هڪڙو گلاس آهي، غيرت ڪندي ته گلاس ۾ ٻڏي مرندي ابا. ابا هڪڙي ڳالهه ته مون کي ٻڌاء غيرت ڪانه ٿي اچئي؟ پٽ جي ٽڪيٽ تي ٿو سفر ڪرين ها؟ وات ۾ بوسي ڀريل بندوق ٺوڪيائين. وات کوپو بڻائي ڇڏيائين کوپو، وطني ماڻهو وات مان ڏونگهي کائيندا. اڙي ڇورا لالو تون؟ پٽ لالو مان ته توکي ٿو ڳوليندو وتان. هتي ڇا ٿو بيٺو ڪرين؟ جهنگ ۾ اچي ها نه، مان ته اوڏي رهندو آهيان نه ڀاء. تون هل نه گهر، ماڻي کلي کلي ٿڪجي پئي آ. نه نه منهنجو مطلب آ ته روئي روئي ٿڪجي پئي آ. ابا منهنجا پيء منهنجي ماء جا سڳا گهر هل گهر هل مان اتي توسان پاڻ اچي ملندس نه. سمجهه نه ڳالهه کي سمجهه ابا. ابا هل. ابا امان جو مڙس ئي نه هل. اي لالو، هي تنهنجو پيء هجي؟ ها اهو منهنجو پيء آ، امان هن کي لوڙهي مان لڌو. ستن سالن کان پوء پرڻو ڪيو هئائينس. مڇون اصل ۾ نه ٿس، چڪر ٻيو آ نه مڇن جو وري معاملو ٻيو ٿئي. رات جو ستو پيو ڪتا چٽي ويا هئس. انهيء ڪري پيء آ منهنجو، پر ڇا ڪجي جهڙو تهڙو آ، هلائڻو آ نه ڪم کي. ٻڌ، آء لو يو، پوء تون مان هلون ڪٿي ڪچهري ڪريون. هليا. ماڻهو چوندا ڇوڪريء کي اسڪول وٺي ٿو وڃي. ڊڄو نه، ڊڄو نه، هي اسان جي ملڻ جو نئون اسٽائيل آ. صاحب اهو ڪهڙو اسٽائل آ؟ اهو ئي ته ڪمال آ، توهان کي خبر ناهي. مان آهيان جمعدار جاٿو، جيڪو فشري ڪندو آ ان کي اهڙو هڻندو آ باٿو جو وڃي ڏيهن کي نه ڇڏي. پر هن مهل مان توهان سان ملڻ آيو آهيان. مون وارو يار لالڻ ڪٿي آ؟ اچڻ وارو آ، اچڻ وارو آ. تو ڇا جي لاء تڪليف ڪئي؟ تون مون کي حڪم ڪرين ها ته پاڻ اچان ها چوڪيء تي. بس يار، ڪنهن نه ڪنهن بهاني توسان ملڻو هو، انهيء جي ڪري بذات خود پاڻ هلي آيس. توکي ته خبر آ ته منهنجو نالو آ جمعدار جاٺو، جيڪو فشري ڪندو آ، اهڙا هڻندو آنس باٺو، جو مائٽن کي نه ڇڏي. پر تون ته منهنجو يار هين، تو ۾ هو منهنجو ڪم، انهيء جي ڪري بذات خود پاڻ پوليس واري سميت پهتو هان. حڪم ڪر جمعدار، تو لاء هيء جان به حاضر آ. يار خبرون چارون خير، ڪجهه ڏينهن اڳ ۾ منهنجي ڳوٺ مان ڪجهه سودو غائب ٿي ويو آ، معنيٰ ڦر ٿيو آ. ان ۾ ڪجهه پاپان، پاء کن کنڊ آ، ڪجهه چانهه جون پتيون هن، معنيٰ وغيره سغيره. هاڻي مون تي ايڏو وزن پئجي ويو آ، جيڪڏهن اهو سامان واپس نه ٿو ملي نه ته منهنجي وردي وردي نه رهندي، پوء ڪپڙا پايو وتندس ڦرندو عام ماڻهو وانگر. انهيء جي ڪري تو يار وٽ هلي آيو آن. ٻلي ڪر ڪو قرب جو سامان موٽرائي ڏي، پوء تنهنجو حڪم کپي. يار سڀ ڪجهه ملي ويندئي. اڄ نه سڀاڻي هن ئي جڳهه تي اچجانء، توکي سڄو سيڌو ڏيندس. بس. ڇا ياد ڪندي متان ائين سمجهين ته ڀوڳائي ڌاڙيل ائين آ. نه نه ها. ٺيڪ آهي، آئون هن مهل وڃان ٿو، پر اچڻ جي ڪجانء، ائين نه ته وڇري وڃين، پوء آئون اتي وتان ٻاٿون ڏيندو. ٺيڪ آ، في الحال مان هلان ٿو، ڇو ته منهنجو نالو آ جمعدار جاٺو، ڏوهارين کان هڻندو آ باٺو، پر تون منهنجو يار آهين، توسان ڪهڙا ليکا. هلي اچ، ڪريو، هليو. هل وا. دل ٽٽ پوسيڙي تون ڇوڙ هليا ويسين تون يار ڦاسي آئون خدا جو قسم آ اڳي وارو دور ڀلو هو ماڻهو واش روم مان ٿي ايندو ته مٽيء سان هٿ ملي ۽ هٿ صاف ڪري ڇڏيندو هو ۽ جيڪو آ سو ٿانون کي جيڪو آ انهي جي ڇا هوندي جيڪا باهه ٻرندي ان جي خاڪ سان ڌوئندا هئاسين ته اڇا ٿي ويندا هئا. هاڻ جي ٿانون جو به صابڻ ۽ انهي هٿ ڌوئڻ جو به الائي ڪهڙا اهي نڪري پيا آهن هينڊ واش ۽ جيڪو آ سو فرش ڌوئڻ لاء به ۽ سائين ڪپڙن ڌوئڻ لاء به اسان ته وٺي وٺي ٿڪجي پيا آهيون. رشوت ملي ڪونه ٿي، پگهار مان پوري ڪونه ٿي ٿئي. روز مائي ڏنڊو کنيو ويٺي آ ته مون کي اهي سڀ کپن. هاڻي اهڙيون شيون سستيون ملنديون ڪٿان؟ مون کي ته ڳالهه سمجهه نه ٿي، خودڪشي ڪري ڇڏيان يا. صاحب هاڻي تنهنجو مسئلو حل ٿي ويو آ. ڪيئن مسئلو حل ٿي ويو؟ هن مهل به ڏنڊو کنيو مون واري گهر واري گهر ۾ ويٺي آ ته مون کي اهي شيون آڻي ڏي. آڻي ڏي الائي ڪهڙيون ڪهڙيون وڏيون شيون نڪتيون آهن ڪريم، پونڊر، اهي فرش ڌوئڻ واريون دوائيون هي هو گهڻو ڪي نڪتو آ وڏيون وڏيون بوتليون ڀريون پيون هي ڏس نه هي ڏس. واه واه مطلب هي سڀ کليل آيو آ. ها. واه واه معنيٰ هي سستو سامان سائين المدينه ڪيميڪل هتي کليل hand wash dish wash Harpic bleach phenyl Surf ۽ soap رابطي لاء 03138562682. هڪڙي ڳالهه ته مان کي ٻڌاء، صفا ڏٻري ٿي لڳي، ڪنڊا ٿي وئين، هڙٻاٺون نڪري آيون اٿئي، ڇا ٿا ڪريان؟ اي لالو، مون رات ماني به نه کاڌي هجي. ڇو آهي؟ اي هي، اٽو نه هجي، ماني ڇا تي پچائون؟ حڪم ڪر ته مان توکي ٽرڪ اٽي جي ڀرائي ڏيان، منهنجو مطلب آهي ته پاء کن اٽي جو گهرائي ڏيانء. اي لالو، مون کي ڪجهه به نه کپي، مون کي ڪجهه کپي ته تون کپين. مان کپائين، مون مان ڪهڙا لولا پچائي کائيندينء؟ مون مان گهر وارا به تنگ اٿئي، منهنجي پچر ڇڏ. نه لالو نه، تون ته منهنجي جان هجين جان. چري ٿي جا هٿ ٿو ٻڌين، منهنجي جان ڇڏ، جان هليو. اي لالو منهنجي ڳالهه ته ٻڌ. امان، ادا لالو الائي ڪٿي هوندو. الله ڪندو لالو پاڻ گهر اچي ويندو. جيئن ماڻي منهنجي پٺيان آئي. شرم ته ڪر. سڄو ڏينهن ڪڍ تون هوندين. در تي بيٺو هوندين. بابا در تي ڇو بيٺو هوندين؟ بس پٽ. اهي ڳالهيون نه پڇ. ماڻي جي جواني ٺيڪ ڪانه. بابا ان وقت تو مون کي امان ڇو نه ڏيکاري؟ اڙي تون هئين ڪاٿي؟ تون ڏيکايائين ها. ها ياد آيو مان پڪ امان جي کٽاڻ وٺڻ ويو هوندس دڪان تان ها نه بابا؟ ادا شڪر آ ٿي ويو ادا. اما نور سو توهان کي ڏاڍو ياد پئي ڪريو. ابا ڪجهه شام آهي ڪجهه. هلو بابا اچو ادا اچو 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 ادا اچو جلدي اچو. اچو ويهو بس اهو هتي ٽيپ رڪارڊ پيو هو. ها ها بلڪل. پٽ، توکي ڪنهن ڌاڙيل بڻايو؟ تون ڌرتيء تي سمهندو هوندين ۽ توکي مڇر به پٽيندا هوندا. امان، منهنجا يار دوستار مون کي پراڻو اهو هٿ وارو پکو هڻندا، هڪڙي ڪني اڻ ڌوتل رلي هوندي هئي، ان جي مٿان ستو پيو هوندس، مڇرن جي پٽ پٽان هوندي، مان ۽ مڇر هليو ئي هلان، انڌي ۽ جنڊ. ادا، ڀلا ڌاڙا ڪيترا هنيا هئو؟ وڏا وڏا ڌاڙا، وڏا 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 ڌاڙا. ننڍڙو ڪم پاڻ ڪيون ئي ڪونه، وڏو ڪم وڏو ڪم. زندگي ۾ امان کي خبر اٿئي، مان ڪڏهن ننڍو گوشت کاڌو ئي ناهي. سدائين وڏي گوشت ۾ وات وجهندو. هاڻ تون مون کان پڇين ته مون ڪهڙا ڪهڙا ڪارناما ڪيا، ڪهڙا ڪهڙا ڌاڙا هنيم تو. ها ته اهو ٻڌايو ته توهان ڪهڙا ڪهڙا ڪارناما ڪيا ۽ ڪهڙا ڪهڙا ڌاڙا هنيا. پهرين ۾ پهرين سڀ کان اها ڳالهه ڪندوس ته ڪنهن جي به گهر ۾ مان اٽي جو ٽين نه ڇڏيندوس. ڏاڍو ڀلو، ڏاڍو ڀلو. ڇٻيء ۾ ڀلي پاء بصرن جو پيو هجيس، هڪڙو آلو ٻٽالو پيل هجيس، مرچ هجيس، اهو به نه ڇڏيانس. اهو ئي ڀلو، ڏاڍو ڀلو. ائين جهنگ جي پاسي ڏي ڪا ڪراڙي گذري پوتيء مان 5 رپيا به ڇوڙيانس. اڇا، اهو ئي ڀلو، ڏاڍو ڀلو. اهڙا وڏا ڪم ڪيا مان، ننڍو ڪم ڪيم ئي ڪونه بابا. ائين الله تلهه چٽ ڪري وڃان، گنديون خالي هجن، گهر ۾ ڪجهه به نه ڇڏيان، پوڙهين جا پئسا، ڪراڙن جون ٽوپيون پراڻيون جيڪي پائيندا آهن، ڪنيون ڪنيون، اهي به پڇاڙيء ڌوئي پائيندا هئاسين. ايڏا وڏا ڪم مون ڪيا. ها نه ابا؟ ڇڏ هاڻي انهن ڪمن کي، توبه ڪري گهر ۾ ويهي رهه. او ابا منهنجا، مان تيستاڻي اهو ڪم نه ڇڏيندس، جيستاڻي ڪجهه موبائلون ۽ سامان هٿ ڪيون. اڄڪلهه موبائل تي وڏو ڪم آ. هلو، ڪراڙي خوش آ. اهو ڪم ڪرڻو آ. سمجهه ڳالهه کي ابو. ادا، هڪڙي موبائل مون کي به ڏجانء، مان به جهوني ڪاري سروٽي ڦاسائي وٺان. ها وارو ڪجانء پٽ، ٻي ڪا به نه ملئي ته ميلي ۾ ڪنهن نه ڪنهن کدڙي کي مس ڪال ڏجانء. ٽچڪ ٽچڪ هلو کدڙا خوش آهين؟ ها نه ائين نه. ها اهو ڪم پٽ ڪر، سمجهه ڳالهه کي. ابي سڄي زندگي ڪيو باقي توکي اڄ ڀروسو ڇڏ. ته توهان جي ٽيڪ رهي ته انشاء الله اهو به ڪنداسين ادا. ها اهي بلڪل ٺيڪ آهي نه. چڱو امڙ ڪڏهن نه ملنداسين. چڱو پٽ. سدائين موچڙن ۾ هوندي. نه نه منهنجو مطلب نه سدائين سکن ۾ هوندي. اما دعا ته ڪا چڱي ڪندي ڪر مان پٽ آهيان مان تنهنجو مڙس ٿوري آهيان جو مونکي پٽي ٿي. زالون مڙسن کي پٽي ٿيون پٽن لاء ته پيار ڪنديون. ابي کي پٽي آ ٽڪڻ ڪسيس. ها سمجهه ڳالهه کي. چڱو ابا مان هلان ٿو اما جي پارت ٿي. اڳيان بيٺو هججانء، سوتلي سائي سوتلي. ايتري دير ڇا لاء ڪئي اٿن؟ يڪو بيٺا آهون، سامان به هيترڙو آ. اڌ ڪلاڪ اتي بيهي بيهي منهنجي گوڏن مان پاڻي سڪي ويو آ. پر هاڻي وٺڻو ته مال آهي نه. ها جمعدار چاچا اچڻ وارا هوندا. ها اچڻ وارا هوندا. خاموش ٿي بيهه ته هڻائين ٻه ٽي باٺا. اوه اچن پيا اچن پيا اچن پيا. ها اچي ويا ٿي جمعدار. سامان وٺن سامان. ڪم ٿي ويو ڪم ٿي ويو. هلو اڳتي هلو. ڪيتري دير ڪئي اٿن ٻڌ مان تاٻو ٿو ڪيان تاٻو هپ وڃ وٺي اچين سامان. بس سامان اچي ويو. سٺو ٿيو. لالڻ سامان پورو آ يا کٽل آ؟ اڙي لنڊو جمعدار سڀ سودو پورو آ رڳو هڪڙو تئو کٽل ٿي. تئو تئو پنهنجي منهن کي مليندو جو تئو رکيو اٿو. تئو واپس ڪيو وڏو زور پيل آ هن ڪم ۾. مان ڏٺم ته آهو تهان به بڇني کان ڪٽي نه ٿي هجن. کنڊ به اٿس، پٽي به آهي. پاپا به کتل آهن، اهي ڪنهن کاڌا؟ يار اها توهان جي ڪني عادت آ. ٻڌايو مان منهنجي ورزيء جو سوال آ ته به پاپا کائي ويو. پاپن تي نه تڏهن بادي ڪانه ٿي ٺهيو. مون وانگر ڍٻلون کائو ڍٻلون. ٻڌ نه وٺ. ڏسو توهان سڀ سامان ڏنو آ بس تئو ٿا ته آيو. ۽ تئي جي خبر اٿو ڪيڏي خطرناڪ ڳالهه آ. هروڀرو مجبوري آ مٿان جو به بار پئجي ويو آ ته ڏوهاري گرفتار ڪيو. مون کي ڊپ آ تئي جي ڪري گرفتار ٿي. ڀلا جي ڏوهاري جي ڳالهه آ اهو هٿ ڏي نه ته ٻه ٽي ڏينهن مان کي ڇڏ. لنڊو جمعدار مان تو وٽ پاڻ هلي ايندس ۽ توکي پنهنجو هٿ ڏيندس. هٿ ڇو ڏيندين ٿو؟ سڄو پاڻ اچ ته خالي هٿ ڏيندين. تنهنجو هٿ منهنجي ڪهڙي ڪم جو؟ وڏا ڪيو ته نه. اڳ ۾ ڪٿي جو دماغ خراب اٿس ڇا؟ پوليس ته اسان هون اڳ ۾ اسان هونداسين، سڀ اسان جي پويان هوندا. ته پوء هاڻي تڪڙو ٿي هلڻ جي ڪر، هلڻ جي ڪر منهنجو بلٽ ڦري ايندو، اهو سودو واپس کڻي ايندومانء، ٺيڪ آ؟ في الحال ارادو ناهي، توهان کي گرفتار ڪنداسين ته پوء هي جيڪو سامان واپس هتي ڪٿان ايندو؟ چڱو، هلون ٿا، وري نه ملنداسين. اڳيان، توڙ توڙ، ون ٽو ٿري، ڀڄ ڀڄ پٽ. اڙي وتي ٿي اڪيلي ائين گهٽين ۾ گهمندي آ رستا ماپيندي ڪير ٽوڪري ۾ وجهي کڻي وڃي ته پوء. لالو مون کي ڪير کڻندو مان بجلي هجان بجلي. تون بجلي آهين ته پوء مون کي هڪڙي ڪنڊي هڻڻ ڏي ته مان پنهنجي راڊ ٻاريان. اهي ڪي لالو مون سان مذاق نه ڪر نه ته رسي نه وڃان. الله اهو ڏينهن آڻي تون رسين مان توکي پرچايان. اهي ڪي منهنجي جاني مان توکان ڇو رسان سوال ئي پيدا نه ٿو ٿئي. ها اها ڳالهه ڪر نه هڪڙي ڳالهه ٻي ٻڌايان ته منهنجو وڏو وڏو بنگلو اٿئي وڏو وڏو بنگلو تمام وڏو بنگلو آ فرق صرف ايترو آ ته ان بنگلي کي در ڪونهي ڪو ان بنگلي ۾ هڪڙي مون جپان مان هڪڙي وڏي پليٽ آندي آ جنهن مان مان ڀاڄي وجهي کائيندو آ. فرق صرف اهو ته ان پليٽ کي ترو ڪونهي ڪو. ان بنگلي ۾ وڏو وڏو نلڪو به لڳل اٿئي. مان به پاڻي پيئندو آهيان، سڄي پاڙي وارا پاڻي پيئندا آهن. ڳالهه صرف ايتري آهي ته نلڪي ۾ گن ڪونهي ڪو. اهي ڪي لالو، واقعي تون ڀوڳائي ڌاڙيل هجين، تڏهن اهڙيون ڳالهيون ڪرين. منهنجي جهرڪي ڳوهه وانگر پيهي. ۽ ٻليء جيان زبان نه مرڪاء. اچ، اچ منهنجي سيني سان لڳي، منهنجي ساهه کي سڪاء. صفا ائين سڪي سوڙهو ٿي وڃان. نڪيء سان وڙهي پيو. ادا منهنجا ڀاء اهڙي ڳالهه ڪانهي ڪا. ان ڏينهن مون توهان کي سڃاتو ڪونه هو. اڄ ڀلا سڃاڻين ٿو نه؟ ها سڃاڻانء ٿو. تون مون کي ان ڏينهن ملين نه، مون توکي ٽرڪائي ٽرڪائي ماريو هو نه. ڀڄي وئين. اڄ اسان وٽ هٿيار آهن، تنهنجو بڇڙو حال ڪنداسين. اڄ اسان توکي ٽرڪائينداسين. ڀڄ ڙي ڀڄ. نه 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 اڄ مون کي پير ۾ سور آ، اڄ توهان ڀڄو، سڀاڻي مان ڀڄندس. ڀلا ٻڌو، او هوء جيڪا پريون ڇوڪري بيٺي آ، توهان کي ٿي ڳولي. ٻڌائي ٿو. اڙي ڀڄي ويو. ڪاڏي ويو؟ ڪيمرا ڏي منهن ڪيو، ڪيمرا ڏي منهن ڪيو. ڀڄي ويو. ڏٺيس ادي تون ڏٺس. امان ائين اڪيلي نه گهمندي ڪري. اڄ ڪلهه تيل بجاء پاڻي ٿو ٻري پاڻي. متان سي اين جي وانگر سون اڏي وڃي. خيال ڪجانء. مون کي ڪهڙو ڀؤ آ، مان ته مڙد آهيان مڙد. پوء ڀلا پوتي مان پايان. بس مومل ڇا ڪيان. ابا سينگار ڪري نڪري ٿي. ڪا ڳالهه اٿئي. اڙي ساجو، شرم نٿو ٿئي، حياء نٿو ٿئي ۽ پنهنجي ماء سان ٿو ائين ڳالهائين. امان شرم شڪارپور، حياء حيدرآباد ۽ مان هتي به سودو بي حياء هتي. هاڻي هل گهر هل، غيرت لوس ٿي ڪرين. هل. المدينه ڪيميڪل شاپ هتي کليل hand wash, dish wash, Harpic, bleach, phenyl, Surf ۽ sweep دستياب آهن. هينڊ واش 120 رپيا ڪلو، هارپڪ 140 رپيا ڪلو، سوئيپ 80 رپيا ڪلو، فنائل هائي ڪوالٽي جو 120 رپيا ڪلو، فنائل نارمل ڪوالٽي 90 رپيا ڪلو، شاهين ڪپڙن ۽ ٿانون ۽ شيشن کي صاف ڪرڻ لاء 80 رپيا ڪلو، سرف گولڊن 150 رپيا ڪلو، سرف سلور 120 رپيا ڪلو، بليچ اڇن ڪپڙن جا داغ صاف ڪرڻ لاء 80 رپيا ڪلو، ليمن مڪس ٿانون صاف ڪرڻ لاء 120 رپيا ڪلو. رابطي جي لاء نمبر نوٽ ڪندا، 0313 8562682. تڪڙ ڪر تڪڙ. انهي ڪرڙيا ٻجا کڻ کڻ. بت ۾ لڳ کي ساهه ڪونه هلي وئي سڄو ڪمدار ٿيو. تڪڙو تڪڙو موٽ تڪڙو موٽ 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 موٽ. اڃا ته ٿورو ڍڳ ڪڍيو ٿي. اڃا سڄو مال پيو هليا هليا هليا. لوڙ پٽ لوڙ. ڀوڳائي ڌاڙيل سان پالو پيو ٿئي مشڪريون ڪري ڪري ماريندو سانو. پلاند ڪندو سانو پلاند. ڄنگهون ڪم ڪونه ٿيون ڪنس. هليو آ وڏيري جو ڪمدار ٿيڻ جي لاء. ڪتي جا پر نه پٽن. هڻندس سائين وات واري گولي ته نڪرندي کرن مان. ڀوڳائي ڌاڙيل متان ائين سمجهين. ايڏو ظلم نه ڪيو، ايڏو ظلم نه ڪيو. اهو ڪلام نه ڳاء، مون کي مختيار شيدي ٿو ياد اچي. هاڻ شيدي توسان منهنجي ياري. ڇو؟ مختيار شيديء سان گڏ تنهنجا پراڻا پيچ هيا ڇا؟ هپ! هاڻ تو سائين وات واري گولي. او دانا لالو، مون کي ڪهڙي خبر ته پوء تون ڀوڳائي ڌاڙيل ٿي ويندين. ڀلي هاڻ مون کي معاف ڪر نه. لوڙ تون لوڙ تون لوڙ، مان ٻه ٽي گينگا ڪڍي وٺان. ميرا! نه ويندين! مان ٿو چوين ته بيهه رهه هتي! اڙي ڙي! ڪيئن پيو اسان مسڪينن کي تون فرش ڌورائين؟ ڪيئن پيو اسان کي بنگلي جو ڪم ڪار ڪرائين؟ لوڙائين پيو مون کي پوچا پيو هڻائين. لالڻ ويئي مون تي رحم ڪر، مون تي رحم ڪر. مون کي معاف ڪري ڇڏ، مون کي معاف ڪري ڇڏ. لالڻ ٻيلي مان واقعي تنهنجو ڏوهي آهيان پر هاڻي معاف ڪر يار. ٻيلي قسم اٿئي چوڙين واريء جو، ٻيلي مون کي مار نه يار. چريو ٿيو ئي جا خام خام منهنجي ڏکندڙ رڳ تي هٿ رکيو ٿي، ايڏو وڏو قسم ڏناسين. هاڻي ڀڄ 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 نه ته ستي ڀڄ نه ماري وجهانء. ڀڄ تڪڙو ڀڄ، جيترو ڀڄڻو سگهو ٿي ڀڄ. ڀڄ تڪڙو ڀڄ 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 چوڙين واري جو ڀڄ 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 چوڙين واري جو قسم الله سائين ان چوڙين واري کي سدائين زنده رکجانء اهو منهنجو پيار ٿي چوڙين واري آء لو يو چوڙين واري آء لو يو ويو ڀڄي ويو ڪاڏي ويو اسان جو ڇا وڃي مان ته پنهنجي پياري سان ملان لو يو چوڙين واري اوڪي جاني هلون ٿا. الله ڪيو مون کي لالو نه ماريو بچي ويو آهيان بچي ويس نه بچي ويس بچي ويس. ته ڪم ئي خراب ٿيو ڪارتوس ئي کپي ويا ڇا ڪيان ڀتر بندوق ۾ ڀري هڻان ڇا اڙي ڀترن سان ڪم ڪيئن ٿيندو سنگتي ڄاڻن ته هو ڄاڻن پاڻ هلون ٿا. يارو ياري يوسف بشاري. اسلام عليڪم هٿ ڏي خوش آهين اٿ ڪر اري مت مت اٿ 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 هل هل هٿ ڪٽ هٿ ڪٽ بلا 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 جڏهن بلا کان به ڊڄين ٿو ته پوء مقابلو به ٿو ڪرين پوليس سان. ها توکي چئي بيهه بيهه هي لٺ جهلي بيهه جهلي بيهه جهلي بيهه بيهه هي ته قابو ڪر هاڻي مون کي پنهنجي لٺ لٺ ڏي هل ڏي هل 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 ڏي پاڻ کي سمجھ پتو ڪڏي ڪڏي هل ڏي پاڻ کي هل هلندو هلندو هل جڏهن توهان وٽ مرادي ڪارتوس ئي هڪڙو هڪڙو آ ته پوء توهان مقابلي لاء نڪري آيا معتبر آهيو توهان. توهان کي مان ڇڏي ڏيندس. هن مهل ته هلڪي ڦوهار اٿو. اڃا چونڪيء تي هلو، توهان کي مان اتي رکي ماني، وري ٻٽالو، بڇريون، ها نه، ڪتي جي برياني به ٿو کارايانو. اهو آهي نه توهان جو يار لالو، جنهن جي آسري لڳا هو، توهان کي ڇڏي ڀڄي ڪيئن ويو؟ ها؟ بيروزگاري کان ڌاڙيل ٿيا آهيون، اسان سان ظلم آ. مون سان گڏ هجو نه، مان توهان کي پوليس ۾ ڀرتي ڪرايان. هيڏا هٽا ڪٽا دلير جوان هو. پوليس سان گڏ هوندو ته مڙس ماڻهو هوندو. باقي وطن جو لالوء جهڙن لوڇن سان گڏ توهان جي ڪهڙي عزت؟ هلو ٿاڻي هلو بس هلو. مان لالوء کي ڇڏيندس ان کي به ڪونه. ڪهلي ڪهلي ماريندوسانس. پر پهرين توهان ڊڄ نه ڊڄ نه منهنجي ڪليلي ڪليلي ڪليلو ڪائلو بل. هلو هلو توهان استريء تي ڪيو ٿا هلو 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 هلو. لالو اچي ويو آ. اڙي لالو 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 لالو. مان هتي ئي آهيان هتي ئي آهيان. گهر وارا پريشان آهن. پريشان آهن لالو. چڱو ٿيو تون آئين. تنهنجا گهر وارا پريشان آهن. اڄ پوليس به آئي آهي يار. اري منهنجي گهر پوليس آئي. يار ڌاڙيل ۽ پوليس جي پنهنجو پاڻ ۾ ياري آ باقي تنهنجي ڳالهه هڪڙي سچي آ. يار منهنجا مائٽ واقعي منهنجي ڪري پريشان ٿين ٿا. ڇو جو اڄڪلهه مان ڀوڳائي ڌاڙيل آهيان نه. ها ڀوڳا تان هلو مان وڃان. پوليس خبر اٿس ته ڌاڙيل ۽ پوليس جي ياري آ پوليس کان ڇا بچون ڪيئن. ۽ توهان کي پاڻ خبر آ ته ڌاڙيل ۽ پوليس سوٽ ماسات.